نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمن لعنت، بر محمد والی محمد صلوات، اللہم صلی علی محمد و آل محمد. سب تو پہلے پہلے اللہ دی پوری کائنات جتنے ملنگ موالی حلالی دیوانے مستانے زدار حبدار ماتمی نوا خان زنجیر زن زاکر سوزی شگرد ڈرائیور علماء حقا مرد مستورات بچیوں بچے تو ہڈے ساڈے مکتب فقہ جعفریہ دے جتنے شہدا ہیں یا جنہوں کو فاتحہ پڑھن والا نہیں انہوں واسطے خصوصاً بانی مجلس دے جتنے بزرگ عزیز فانی جہان تو کوچ کر گئے متولی بارگاہ نو جہان بانی تو کوچ کر گئے خصوصاً ذاکر اہل بیت ملک مختار حسین کھوکھر مرحوم مغفور اللہ مقامہ یا تہاڈے ساڈے سارے دے جتنے بزرگ عزیز فانی جہان تو کوچ کر گئے تمام دے نام اعمال سبب درج کراؤن واسطے انہوں دے درجات دی بلندی واسطے ایک بار الحمد تین بار کل شریف پڑھ کے بخشو بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم ارجو میں دینی آقا نعبد و یقین استعین دن السرد مستقیم السرد العظیم عالم تعالی مدر مغضوب علیہ وآلین بسم اللہ الرحیم قل ہو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحیم قل ہو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل ہو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم مالک خالق رازق مالک بارے سے دعائیں قبول و منظور فرما مالک جو بیمار شفا کلی عطا فرما جو بے روزگار رزق حلال عطا فرما مال جو بے اولاد اولاد نرینا عطا فرما مال بانی مجلس تا بیڑا وسے الہی من بانی مجلس دی توفیقات کی اضافہ ہو الہی من بانی مجلس دے گھر جو جو کمیاں نے میرے سخی دی لاج دھج کاج دا صدقہ پوریاں فرما الہی من مالک انہاں دے ساڈے سارے دے بیڑے وسے الہی من مالک انہاں دے ساڈے سارے دے گھر جو کمیاں ہیں میرے سخی دی لاج دھج کاج دا صدقہ پوریاں فرما مالک انہاں دے ساڈے ساریاں دے نیک مقصد پورے فرما الہی من مالک جو مومناں دے بچے بچے امتحان دیندے پئے نے یا دے چکے انہاں نوں کامیابی عطا فرما الہی امین مالک ہر دیاں دھیاں دے نصیب مقدر چنگے بنا الہی امین مالک سخت دور وچ ہر شریف دی عزت محفوظ رکھ الہی امین مالک خصوصی دعائے سارے بار میں آقا دے جلد ظہور فرما الہی امین ہادی مہدی دے جلد ظہور فرما الہی امین حجت القائم دے جلد ظہور فرما الہی آمین اللہم آمین سم آمین اللہم صلی علی محمد و آل محمد دیار حق لائے لا دی دھرتی دے سر اتے آسمان حسین حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا حضور دی زیارتہ نصیب ہو گئی گرمی دا موسم ہے تے ملتان ہے اکھے چل دے پین تھوڑی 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 دیر دے بعد ہولی ہولی انہ دی ہوا تتی ہوندی ویسی اکھی نتیجن پہ ویسن
بندے اتا نہ ڈیک سن سن گرمی ہوئی نہیں سہی ہنے تو سائی کڈنی تے او انداز بناونا شروع کر دیو اکھی بند سر نیویں تے بہادری تے دربار دی ہے نا بندیاں دی تے کہنی نا حاضری تے این دربار دے وارثاں دی ہے نا بارگاہ دا ہے نا عرش دے واسیاں دا پر ایتھے بندہ سرخرو ہو کے آوے سرخرو ہو کے جاوے ایتھے آوے تے بھاویں خالی ہوے دامن تو ونجے تا وقت دامن خالی نہ ہوئے جے کرے تو گیوں ہویا دامن خالی ہویا بارگاہ دے بار ہوں تب تو بندہ وہ ہو جائے بدبختی کوئی نہیں جو ایڈے کریم دے دربار چو خالی بننے لگا بندہ باقی رہ گئی ہیں گلاں بھائی کسی نے سمجھاونا دسنا پوچھنا بھائی یہ کرو تے آئے کرو تے انج گل تے گل بھائی میرے کول تو ہوندی نہیں میں تے سیدھا جا بندہ میں تو کوشش کردا اپنے آپ نو سنوارن دی دوے کسی بندے دا میں ٹھیکا ہی کوئی نہیں لیا کوئی جتھے ودا ودا رہے ایک لاکھ 24,000 پیغمبر اور سرکار مظلوم کربلا دی جد امجد دی تمام تر محنت دے وچوں یہ سچے ہن موتی جڑے کربلا وچ آ کے اکٹھے تھے بھائی یہ کٹھے تھے جنہ دے موت ہی سامنے آئی تے دیکھ کے کھل دے ہیں ان دے بعد والا جیڑا کچھ تھیندا پئے او کہیں کوئی پتہ کا نہیں کیا کچھ پچھا جیڑا کچھ تھے ان سارے دا رزلٹ ہائی جیڑا کربلا چ کٹھیا تھے کوئی کڑائی آئی کوئی کڑائی آئی کوئی کڑائی آئی کوئی کڑائی آئی کوئی میں سکنٹ دے ادھے حصے جی آ گئے تو سہل سوال کیتا ہے مولا یہ تجھا کیوں آ دے پے بھائی انچا کرو تے انچا کرو تے میں حسین تو معاف چا کرنا بتو انچا کرو تے اے چا کرو تے اے چا کرو مولا فرمایا ہو سکتا ہے میرا نانا ہی تبلیغ کرے گا رہا ڈسیں گا رہا ہے کچھ بن منو چنگی گال مائی آتا کھڑا متا کوئی بد نصیب ایڈے نصیب والا بن منی سمجھا کے کہ کیا کرنا ہے آگے میں تکے باس کیا مسا فرمائیں بھائی اسے سے آکا یہ آکا وہ آکا یہ آکا بھائی میاں جی ہو جا دیکھو نا جی ہو جا فروٹ ہوئے زیکا ہوئے دا اور تو کور تم میں نو جو آم سمجھ کے کھاویں تو غلطی تا تیری ہے وہ پرلا جی ہو جا وچوں ہے الوامنا یوں ہو جائے میں بابا اے کو جا بابا اے ہی میں دا نو کہ دی بابا اے میں میں نے ایک گالی کیتی ہے نو کہ کوئی اج دا ہے یہ تو محسوس ہویا جو بات دل سے نکلتی ہے اثر رکھتی ہے ہر رنگ وچ جی ہو جی ہاں دل ہووے وہ جی جیڑی دل وچ نکلدی ہے جی سچا ہے تے مر سچی نکل سی تے جھوٹ ہے تے تو چھڈ پر ہر کسے نو تو اپنے آپ نو سیٹ رکھ بس ٹھیک ہے دیارے حق لائے لا دی دھرتی دے سر اتے آسماں حسین دیارے حق لائے لا دی دھرتی دے سر اتے آسماں حسین ڈسے جے کئی جا باندھی آنکھاں کتھا نہیں تے کتھا حسین سمایت امڑی بھرات پیو نانے دا موسین مرسلاں حسین بولن اجبا بانی راضی ہے امتیاز صدیقی صاحب خیر ہوئے سے دے یارے حق لا الہ دی دھرتی دے سر اتے آسماں حسین ڈسے جے کئی جوان دی آنکھاں کتھا نہیں تے کتھا حسین سمایت امڑی بھرات پیو نانے دا موسین مرسلاں حسین کہ مختصر ہے ان دا تعارف خدا دی غیرت دا نا حسین اور یہ سارا نہیں علماء منائی ہوئے ہاں یارے حق لا الہ دی دھرتی دے سر اتے آسماں حسین ڈسے جے کئی جوان دی آنکھاں کتھا نہیں تے کتھا حسین سمیت امڑی بھرات پیو نانے دا موسین مرسلاں حسین اے مختصر ہے ہندا تعارف خدا دی غیرت دا نا حسین بلند قامت بلند رتبہ ہے کتنا کوئی نسا نہیں سکدا بلند قامت بلند رتبہ
یہ کتنا کوئی ڈسا نہیں سکتا، نظر جھنڈیر کو آد ہے سب کچھ، پر آنکھ ڈر تو خدا نہیں سکتا۔ ٹھیک بڑھے گا، آدھے پنجا دے حسینی اوکر تبات سنو سی، میں نوکر نوکر کیا تھے نکھرا کیا، چونکہ وہ کلندر مزاج لوگ ہیں ہن، ہر بندہ نہیں کر سکتا۔ دیار حق لائے لا دی دھرتی دے سر اتے آسمان حسین نے سے جے کئی جوان دی آنکھاں کتا نہیں تھے کتا حسین اللہ مصطفیٰ بولا بڑی اورے بے دے چھے بڑار دیا لیندہ ہے جڑی بابے اور لکھیاں جڑی نبھاونی بڑی اوکھیاں ہے تے یارے حق لا الہ دی دھرتی دے سر اُتے آسمان حسین نے دسے جے کئی جوان دی آکھا کتا نہیں تے کتا حسین نے سمائت امڑی بیرا تے پیو نانے دا موسی نے مرسلاں حسین نے اے مختصر ہے ایندا تعارف خدا دی غیرت دا نا حسین نے بلند قامت بلند رتبہ اے کتنا کوئی دسا نہیں سکدا نظر جھنڈیری کو آد ہے سب کچھ پر آنکھ ڈر تو خدا نہیں سکدا اعوذ باللہ السمیع العلیم من بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین بلند صلوات اجیڈ صاحب میں مجمع مطابق پڑھتا پیا یا اپنے روح مطابق پڑھتا پیا اشرف الانبیاء والمرسلین الذی قیل فی شانه وما ارسلک الا رحمة للعالمین بلند صلوات وائی محمد متقین گھر عشق نبی کا تم کو عرفان چاہیے جی جی کسی دی مرضی کرے ہو میں بولو پابندی کہنی بلکہ ریسٹ کرو
عشق نبی کا تم کو عرفان چاہیے، عشق نبی کا تم کو عرفان چاہیے، عشق نبی کا تم کو عرفان چاہیے، تو پھر ایک شرط پہلے علی کی ذات پہ ایمان، عشق نبی کا تم کو عرفان پہلے علی کی ذات پہ ایمان چاہیے، لاکھوں نہیں کروڑوں نہیں بس رسول کو سلیمان جیسا ایک مسلمان چاہیے، بندہ پڑھے کھڑا تے اپنے روح نال پڑھے کھڑا، سب کو بزرگ ایں میں مت دتی ہے تو بچڑا اپنے روح کو سنواویا ہے، ولا اڈو کرم تھی ویسی ہو بدارا نو ہو جاوے تیری دید، محلہ جھکے تے ماں بارگاہ پڑھدا کھڑا ہو بدارا نو ہو جاوے تیری دید، مولا وہ بدارا نو ہو جاوے تیری دید، شالا ہو بدارا نو ہو جاوے تیری دید، مولا بارگاہ چپیلا پہ کر دیا ہو بدارا نو ہو جاوے تیری دید، آدی مادی مولا چھتیا ہو بدارا نو ہو جاوے تیری دید، آدی مادی مولا چھتیا راما یہ بھی پیا دن کہ ہر کوئی بدا دے موالی حلالی، راما تکیاں نہیں جاندیاں مزید، ہادی مادی مولا چھتیا ہو بدارا نو ہو جاوے تیری دید، بڑی مہربانی سونے رخ اتوں پردہ ہٹاوے مولا، ہونا ہٹاوے آ سونے رخ اتو پردہ ہٹاوے آ ہٹاوے آ تے زلفکار ڈاڈے علی دی چلاوے آ چلاوے آ تے روے دنیا تے کوئی نہ یزید، بہت شکریہ، بہو دا دی لوڑ ہی کہنی اے جڑے جنے میں خدا چڑی تھی ختم کی پئی ہے ہے بھائیاں ہے بھائیاں داد والا قصیدہ نہیں ہے بھائیاں اے بھائیاں سیدو اے بھائیاں
ہے بیان سے دور مرتبہ واللہ بطول کا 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 سے دور مرتبہ بولنا نہیں واللہ بطول کا منو بطول کا ہے بیان بڑی مہربانی مہربانی بہت بڑی مہربانی ہے بیان سے دور مرتبہ واللہ بطول کا ممنون ہے جہان میں اللہ بطول کا اس کے وضو کے واسطے کوثر ہے بن گیا اس کے وضو کے واسطے مہربانی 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 اس کے وضو کے واسطے کوثر ہے بن گیا کیسی یہ آبدہ ہے کیسی ہے زاہدہ مریم کی تو مصلی بطول کا ہے بیان مہربانی مہربانی بہت شکریہ کمال مہربانی چا کیتی نے اے جڑا سونا حد مک گئی ہے ذات واحد ذات کف ون احد دا ارشاد ہویا ہے اہل بیت اطہار دے خالق دا ارشاد ہویا ہے آدم یہ سر نیا پہ اٹھا کے چلو یادم حالے کہنا بندے انکار تے آدن کیا کریں دے بیٹھے ہو سن دے بے کہنا میں آدھا ٹھیک ہے مالک میں فرمائندہ ہے آدم یہ سر نیا پیلا اٹھا کے چلو یہاں اور اپنی یہ نگاہ جھکا کے چلو کیوں اس سے واسطے کہ یہ ہے محلہ بطول کا ہے بیان بہت شکریہ بہت نوازش سدا جیو ہمیشہ جیو بھائی چیٹ آئیے میں ایڈے فلانا تھا کہنا ہی وہ بھی تھی یہ بھی تھی اٹھا کے
بولا یکے رلا کے پڑھا تھا بولا ہاں اچھا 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 پتہ نہیں باوے سرگام شاہ دے جلسے تے کیڑے سانے تے پڑھا سے ہر شے لکھ کے بھیجی کرو بھائی یہ سانت یہ جات اے مصرا تے اے پڑھا سے بولا پتہ لگدا ہی تے پتہ نہیں لگدا ہن تھوڑے جی داد والے پاسے جلوں یہ ہن تے میں پڑھ جدا میرا اپنا جویں روح ہے او میں پڑھ جدا ہن تھوڑے جی داد والے پاسے جلوں پتہ ہی نہ لگے تے داد تھی ونے پڑھو تھوڑا جیڑے بلو با طلب نہ بلو نا چلو اڑے بلدے پے ہیں آو اے میں بالکل سر نہیں میں کر گئے نہ الوام والے پاسے چھٹی ہر کہیں کو چھٹی میں جو لویندا کھڑا بولا تھوڑے الوام دی کہیں لوڑ جڑے میں الوام دا کھڑا میں کو سڈا ہی الوام ون کیتے نے تو کو سڈا ہی نے سنن کیتے ہن تے خیر دور ہی ایسے پڑھن والا تھوڑا پڑھدا ہے تے سنن والے ڈھیر سندے نے او ڈھیر لے دین پڑھن والے کو لوڑ ہی کرنی ہوندی الوام دی بس او ہی کریندا تے باو اگو سامین اگو مجمع جڑا او پڑھن پائے ویندا ہے خیر بار والا سب بزرگوں کو سنا ہی نہیں آئی چلو یہ بل آنے ہے بھائی میں کہڑے کہڑے دساں تے کو شان غازی دے میں کہڑے کہڑے دساں تے کو شان غازی دے میں کہڑے کہڑے دساں تے کو شان غازی دے او میں کہڑے کہڑے دساں تے کو شان غازی دے میں کہڑے کہڑے دساں تے کو شان غازی دے میں کہڑے کہڑے دساں تے کو شان غازی دے شان غازی دے میں کہڑے کہڑے دساں تے کو شان غازی دے شان مہربانی ہے بڑی مہربانی بغیر منگے تے ہاتھ دی داد میں کیڑے کیڑے دسا تے کو شان غازی دے ہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم ہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے ہم مست ملنگوں کو نہیں دے رہے ضرورت عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے مہربانی ہاتھ مکلی بہت ہی کمال تھی گئی ہے میں کہڑے کہڑے دسا تے کو شان غازی دے او میں ہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے ہم مست ملنگوں کو نہیں تیری ضرورت عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے جوہر سب کی عکاس سے ڈر لگتا ہے جوہر ضبط کے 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 عکاس سے ڈر لگتا ہے کہا کہتے ہیں کھڑا کے ایک بڑا میں میری فوٹو میں ایندے چاہوں نے میں کو بڑا شوق ہے اتنا ہی کھڑ کے ایک میرا فوٹو بڑا میں ہاں ای میں کھڑے ہوتا نا ای میں بڑا میں کو بڑا چاہ ہے ایک بڑا ہے ایک بیا بڑا میں ایک بیا بڑا چاہ میں ڈا گروہ ہے یکے دے بڑے دے میں آپ آکھا لوں ہاں بڑی مہربانی ہے میں کیڑے کیڑے دسا تے کو شان غازی دے جوہر ضبط کی عکاس سے ڈر لگتا ہے جوہر ضبط کی عکاس سے ڈر لگتا ہے جنگ میں تپتی ہوئی پیاس سے ڈر لگتا ہے کربلا اس لیے نہیں آیا یزید اس کو زینب تیرے عباس سے ڈر لگتا ہے میں کیڑے کیڑے
کہ مانگ مانگ کے میرے داد گینے ہوں دا کیڑا فائدہ ترلے کرے تے واسطے پاوے بھلا کیڑا فائدہ بندہ بے فکری نال سکھی دی مستی چ مست ہو کے پڑھے کرم آپ پہ تھی بندر یہ سب تمہارا کرم ہے آقا کے بات اب تک بنی ہوئی ہے میں کیڑے کیڑے نہ ساتھ کو شان گازی دے میں کیڑے کیڑے نہ ساتھ کو شان چوہرے ضبط کی اکا سے ڈر لگتا ہے جنگ میں تپتی ہی پیاس سے ڈر لگتا ہے کربلا اس لیے نہیں آیا یزید اس کو زینب تیرے عباس ڈر لگتا ہے علی بابا علی بیٹا علی آنگن علی منظر علی بابا علی بیٹا علی آنگن علی منظر علی کے گھر علی تنزیل کے آثار کیا ہوں گے میرے حسنین کی توقیر مت پوچھو یہی سوچو جہاں عباس نوکر ہو وہاں سردار کیا ہوں گے میں کیڑے کیڑے جی بسم اللہ صدا جیو ہمیشہ جیو بھائی پردہ پہ آئی تکے باس قیامت صاحب مالک زندگی کرے خیر ہوئے بانی مجلس دی خیر ہوئے ہر مولا دے عزادار دی خیر ہوئے ماتمی نوا خان زنجیر زن دی خیر ہوئے ہر مدہ دی خیر ہوئے مدہ دے سوریاں شگردہ ڈرائیوروں دی خیر ہوئے علماء حقا دی خیر ہوئے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بس دستار بنا لئی تا تلحنک ولا لئی ٹور بیٹھا حسین اکبر کو پڑھ پڑھ لے بس ٹور بیٹھا خیمے چو میدان دے پاسے نانے دی شکل والے کو ٹور بیٹھا جہن دے بغیر نہ بھیڑ دی نبدی آئی نہ وراد نبدی آئی او کو کفن دی حالت چولا پوا کے تات الحنک بلا کے تسا کوثر دا مالک پتر پٹور بیٹھا جہاں دی بھیڑ کلی رہ گی وطن تے او کو ٹور بیٹھا جے کو پھپھی 18 سال برکے تے انج پالیا دی میں شریف ماما شریف دھیاں کو پلے دیا گیا کو میدان دے پاسے ٹور بیٹھا بس ٹور بیٹھا اکبر ٹور گیا شبیب مک گیا میں زیادہ نہیں پڑھنا بس یوں ہی سے بس خطر ہو گئی ہیں بس ٹور بیٹھا حد دے مصائب دی پہلے ایک مولا دے پہلے پہلے مدعا پڑھدا پئی او گل اجن تک میرے ذہن تے نشین ہے اجن تک میرے روح تے اوندا بہت بڑا سارا اثر ہے میں اسے گل وچ بدا تے میں رج کے پرسائی دے لے آئے پہ تلے خنجر نماز پڑھی گئی بس پڑھی گئی بس پڑھی گئی بجیڑی ہائی پڑھی گئی بس تلے خنجر نماز پڑھی گئی بس پڑھی گئی 900,000 چاندیاں نہ پڑھی جے پڑھی گئی اور نہ 900,000 ٹیل لایا نہ پڑھی جے کلے آکھیا پرسا پڑھی گئی جویں او چاندا ہائی اویں پڑھی گئی جویں او دا مشن ہے اویں پڑھی گئی اگے لفظ استعمال کیتا سی جے چادر دا نگران ہائی غازی بھائی اے پڑھی گئی او لہی گئی نگران غازی آئی چادر نہیں گئی جتنے تشریف فرماؤ میں حکیم فقیر کو ہک کے گل دا جواب دیوائے عباس دی چوپتے روئیے یا علی دی دھی دی چادر دے لٹی جامن تے روئیے نگران عباس ہووے تے چادر لٹی جاوے حسین نماز پڑھے تے 900,000 روکن تے وقت شہید ہو جاوے پڑھدا ہویا اللہ جانے ان دا نظام کیا ہے میری سمجھ تو کہانی باہر وقت اکبر کو موت دے پاسے دے کو دیکھ دیکھ کے جیندہ آئی دے کو رات دے کئی حصے آچ اٹھی کے تے زیارت ہی کریں دائی منہ چمدائی سینہ چمدائی
ਹੁਕਮ ਮੈਦਾਨ ਦੇ ਪਾਸੇ ਟੋਰਿਆ ਹੈ ਤੋਰਿਆ ਹੈ ਵੱਲ ਸੱਜਿਆ ਹੈ ਵੱਤ ਤੋਰਿਆ ਹੈ ਵੱਤ ਸੱਜਿਆ ਹੈ ਵੱਤ ਤੋਰਿਆ ਹੈ ਵੱਤ ਸੱਜਿਆ ਹੈ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਨਾਮ ਜਵਾ ਸ਼ਬੀਰਾ ਦੇ ਮੇਰੀ ਜਾਤ ਤੂੰ ਹੋਵੇ ਆ ਤੇਰੀ ਜਾਤ ਮੈਂ ਆਵਾਂ ਤੂੰ ਉੱਠਣਾ ਹੋਵੇ ਆ ਮੈਂ ਜਵਾਨ ਹੋਵਾਂ ਮੈਨੂੰ ਮੌਤ ਦੋ ਤਸਾ ਟੋਰਿਆ ਮੈਂ ਦੇਖਾਂ ਕਿਵੇਂ ਨਿਭਦੀ ਪਈ ਹੈ ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਨੇ ਜਿਵੇਂ ਟੁਰਿਆ ਟੁਰੀ ਆ ਚੱਲਾ ਤੀਰ